خيرن سان اچي وئين مجيري. توکي ته ڪلهه شام اچڻو هو، اڄ به سڄو ڏينهن لاتئي، هاڻي اچي پهتو آهين. خير ته هو؟ ۽ ڪجهه آندو به نه اٿئي، خالي هٿي آيو آهين. جيڪڏهن ڪجهه آڻيان ها نه ته پوء ڏينهن جو اچان ها. رات جو انڌاري ۾ سڀني کان نظرون لڪائي لڪائي نه اچان ها. مجيري، ڇا آفيسر مدد نه ڪئي؟ شايد ان جا حالات اهڙا نه هيا. تڏهن هو منهنجي مدد ڪري نه سگهيو. هائو مجيري، ڏڪار صرف اسان وٽ نه پر شهرن ۾ به اچي ويو آ. ها، پاڻ وٽ جيڪڏهن ڪجهه آهي نه ته ائين سمجهه ته دنيا شاهوڪار آ، پر جيڪڏهن پاڻ وٽ ڪجهه ناهي نه، ائين سمجهه ته دنيا ۾ ڪنهن وٽ به ڪجهه ڪونهي. اها خبر اٿئي جنهن وٽ به وڃون ٿا نه، اهو منهن ئي لڪائي ٿو ڇڏي. اڄ شام رانجهڻ ڪجهه کڻي آيو هو ۽ پاٽي پاٽي گهرن ۾ اچي وئي آهي. پيٽ کي گوڏا ڏئي سڀاڻڪو ڏينهن به سڪون سان ڪڍي وينداسين. مڇيري، ان کان پوء جو سوچ ته اسان جو ڇا ٿيندو؟ ٻائي، جنهن روزيء جو ذمو کنيو آ، ڇا اهو اسان کي ڇڏي ڏيندو؟ ڏئي ته بروبر اهو ئي ٿو پيو، پر توکي به ته ڪا واهر سجهندي هوندي. اسان ڀلي ڪنهن ۾ به لک اميدون لڳايون ويٺا هجون، پر ڏيڻ وارو اتان ڏيندو آ، جتي ماڻهوء جي سوچ ئي ناهي ويندي. پوء مان ڇا چوان ته ڪٿان ملندو؟ ٻائي، جنهن ۾ پوري پوري اميد هئي نه، اتان ئي مان نااميد ٿي موٽي آيو آهيان. هاڻي مالڪ سائين اسان جي روزيء جا در ڪٿان ٿو کولي؟ اهو منهنجي سوچ کان مٿي آ. باقي اهو مون کي يقين آ ته هو اسان کي بکيو ڪڏهن به ڪونه سمهاريندو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.